السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شکر اللہ، مہربانی، الحمدللہ۔ الحمدللہ شیخ، چونکہ ماشاءاللہ رمضان ءِ آخری عشرہ چلگ ءَ ایں، خاص طور پر ہرچی کہ سوال ہستاں جو ہستیں اعتکاف ءِ بارہ ءَ بھی ہستاں اور مختلف سوال ہم۔ ما کوشش کنیں کہ انشاءاللہ تعالیٰ کہ ہرچی براتانی سوال ہستاں ہمے ہفتگ ءِ توکا تاکہ یوٹیوب ءِ توکا اپلوڈ بہ باں، تاکہ براتانی جو ہستیں مسئلہ آنی بارہ ءَ۔ اولی سوال شیخ صاحب اے وڑیں کہ انو کہ وبائی جو ہستیں ہرچی کہ مرض چلگ ءَ ایں، کرونا وائرس یا کہ ایشی وجہ ءَ باز ملک ءِ توکا تنیگی تک بھی ایشی جو ہستیں احتیاط کنگ بیگ ءَ ایں۔ تو باز ملکاں توکا اگر یورپ ملکاں چارے باز جاہ کرفیو بھی لگتا اے معاملاتانی سرا۔ تو اے صورت ءَ کہ اعتکاف ءَ نندگ ضروری یا کہ نہ؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ چہ درستاں پیسر ما بزانیں کہ آیا اعتکاف لوگ ءِ تہا بی یا نہ، وقتے کہ مسیت بند اَں، آ کجا اعتکاف کناں؟ ہمے سوال ایں اصل۔ آیا ما وتی لوگا اعتکاف بکنیں یا چون بکنیں؟ یا اگاں ما اعتکاف ءَ منندیں ما گناہگاریں یا نہ؟ اول مردم بزاں کہ اعتکاف کنگ سنت ایں اور آ فرض و ضروری المی نہ ایں کہ مردم ضرور ہر حال ءَ اعتکاف بکاں۔ و دومی، اعتکاف بغیر مسیت ءَ دگہ جاگہ نہ بی، آ توری مردینے بی شر یا جنینے بی شر۔ انچو کہ اللہ رب العالمین بیان فرمانی، وانتم عاکفون فی المساجد، کہ شما نشتگ ات اعتکاف ءَ ماں مسیت ءَ۔ چدا معلوم بی مسیت ءَ چہ ابید دگہ جاگہ اعتکاف نہ بی، جمہور علماء قول ہمیش ایں۔ الا حنفیانی کرا جنیں آدم ءَ جواز ہا کہ لوگا اعتکاف بکاں۔ بلے صحیح ہمیش ایں کہ اعتکاف بغیر مسیت ءَ دگہ جاگہ نہ بی۔ و دومی، اے حکم ءِ تہا کہ اللہ رب العالمین قرآن تہا گوشی، وانتم عاکفون فی المساجد، اے خطاب مردین و جنین درستانی واسطہ ایں۔ اور ما بچاریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا مسیت ءِ تہا، اور آئی لوگ بانکاں اعتکاف کتا مسیت ءِ تہا، و صحابہ کرام، تابعین درستاں اعتکاف مسیت ءَ کتا۔ اور ہمے وڑا بلکہ اے چیزے سرا اجماع لہتے علماء ذکر کتا، انچو کہ امام قرطبی، ابن عبدالبر، ابن قدامہ اور دگہ بازینیا کہ اعتکاف ضروری و المی ایں کہ مسیت ءَ بی، دگہ جاگہ اعتکاف نہ بی۔ آیا اعتکاف کنگ چی ایں؟ اے سنت ایں، اجماع اے چیز ءِ سرا اختلاف نے کہ فرض نہ ایں۔ الا یک مردمے اگاں نذر و قول کتگا کہ من مثلاً آئی قول کتگا زبانی کہ من اعتکاف کناں، آئی سرا ضروری و المی کہ اعتکاف بکاں، آیا وتی اعتکاف ہر حالا پورا کنگی ایں۔ بلے نوں کہ مسیت بند اَں، اعتکاف کنگ سنت ایں، ضروری و المی نہ ایں، ترا رخصت ایں، اجازت ایں، تو اعتکاف کت نہ کنے۔ ضروری و المی نہ ایں کہ تو ہر حالا قانون ءِ خلاف ورزی ءَ بکن، برو کہ شما منا بند کنے یا ہرچی کنے، بلے من رواں وتی اعتکاف ءَ کناں، اے ضروری و المی نہ ایں۔ ہر مردم یا کہ گوستگیں سال ءَ اعتکاف کتا یا ساریں سالاں پبو نشتہ، آہیا اے نیت و ارادہ ہستیں، اللہ رب العالمین بغیر آئی نندگ ءَ آئی ءَ ثواب ءَ داں۔ مثلاً یک ہنچیں مردمے کہ گوستگیں سال ءَ نہ نشتہ، بلے اے سال ءَ آ پرعزم بوتہ، ارادہ کتہ، نیتی داشتہ کہ من اے سال ءَ اعتکاف ءَ مسیت ءَ ننداں، بلے اگاں نیشتہ، اے اللہ رب العالمین ءِ مہربانی، آئی ءِ نیت ءِ مطابق ءَ ثواب ءَ داں۔ اور مسیت کہ بند اَں، لوگانی تہا ہچ وڑا اعتکاف کنگ جائز نہ ایں، جمہور علماء نزدیک ءَ۔